وحن ليه مير بلبي أسقوبين دان دبن قال لنا حقيق بأوقاتين بنتينا وحن ليلي وبن خنتنا ويحريسا وانا مذهب كامانتا اي كبقيان لو ما تشوابي كروايين انتا سوصنادود بي وحي دونان سمينيين دمالين كلي اما يدعين انتا اشعرية يسو تبنين اي تيري ورنما كان وحي وضان نقا تشوشيا عقيدة اهل السنة مع عقيدة لطوتورة لا بقيا عقيدة لما يريد هذا الشيء هدي لا بقهرت سادر تيد وحن آمسنا هاي أبو الحسن الأشعري وحوي ومنظر كي أوينا أمد إسلام كيدينت إسلام كينا باقي أهاتو إلى هاي وصو ساري سادر تيد سومالي لانا إمي قد وحير باتشك شيغي ساري سومالي لان وحوي وأشعري مذهب كنا وأشعري شيخنا وحوي توش كأيو عربي وحن لانا شيخ دب السجون نقو أباها أم فهنا داد عدنا دفهنا تادو باهن تاي وحي با ليري واحد دوني يا كلمة دم يستيرة هي ميت أركتيا إن ديبتو ميت دا أركتيا دا الله بيك كوابن تهو ميت والله ياب وحوي ما أنتوا إنه مرة إنه الله بكون يصدق حيل لبعض een bishii shanad aynu marayno in maanta wararkaas noocaas aanu maqalo aad baan u la yaabay midna waxa weeye in aan yar dul istaago jamhuuriyadda Soomaaliland madhab kan ash'arigu inu baaha asaasihi asaasay inuu jamhuuriyad noqoto Soomaaliland oo maanta ay ka suurta gali weydo waxyaabihii ay doonayeen acdaadu sidii ay rabeenna ay uga fushan waayeen inaga oo haysana cadeymo fara badan oo waaqiciya leh oo la taaban karayo markaanu soo noqdo dhameystir madhabka الإمام أبو الحسن الأشعري وحوي ومذهب كني ديجا نأي داعان كنبو راعي كيرا الشيء بكشرة كوين الدقيدة نوتليو كشرة كمذاح ذا إنه أبو كشرة عدو البقاء أمدا سماري لأن كم بدأ ديجا ذا أيو كشرة مركا وحوي ننكا ما أنت لا مذهب كحلقة قبت محل قوين وأبو ديجا meel qabta malade dhiiganku ku jiraay deeda tiraado dhiigas halala dagaalamo wax soconaya ma isaga malaha qulyaha suuqa waxay soo qaateen warqada cad cad bay wataan oo deey kale yimaadeen meelaha soo waxbaad ku bedelaysan ay siraadano mashruuc suuday muddo aanu maleenayo ay magaynay dhowr iyo 30 sano tahay oo la rabi geeska afrika inuu ka hana qaado oo wax mabaadii wax falsafada min aan ku saleysnayn waxa uu ka hadlay iyo waxa uu socday hadafkiisu wuxuu yahay midnaba la garan waayay oo dhalinyartii ku wareereen in ayba iska raaceen gaalada in ay wareereen oo ay diintiiba ay u qaateen wax ciyaar iyo talaacuba ayaa awlow ayay la wareegayaan nimankaas baanta oo ay leeyihiin waxa weeye caqiidada ahlus sunna la faafinaya caqiidada ahlus sunna ma caqiidadan la tuuturay ee loo baqaya عقيدة لما يريد هذا الشيء هدي الله بقهرت إيه وعقيدة عقيدة هذا المقصود شيء جنتمي أو ثابت أو حتى إثبات أنو بهني إيه قلت وثابت لذاته لا يحتاج إلى إثبات إثبات ما بهنو نما كنا وح أي كدة قال لما يعني إن إثباتيان ورقدها على ذي وطن إيه قلت مركا سيدا درتيد وحن آمن سنة waxa ay ka hadlayaan warqadihii cadcaday oo la aqbali waayay weey wax kale meesha ma yeelan oo mujtamaac soo karay intii ay ku tabacayeen 30 ka sanadood la soo dan jirsatay ay gadaalka wada tuureen ay yiraahdeen ya war waxna nagu hoggaaminaysan waa dhaan daba galle malaha de meelo kale oo la aada dhaantay bal aan wax raadin marka waxa weeye taas taasan ka leeyo madhabka abul xasan al ash'ari waxa weeye Soomaaliland aasaaskeedii dadkii aasaasay ash'ariyaa ay ahaayeen oo mu'taqadkoodu ash'ari buu ahaa culimaha hoggaanka u haysay oo tababartay
أو تربية ديسي علماء دا تربية ديسي مسكح دي مسكح ذا ذي أي بلشدو كتشرتي دقن كودو كتشري أخلاق دا يوم بدو الشيء يعني أي كتشرتي دت كي سمال لان أساسا بهاين نبت قلي هذا ما أنت أي نكون الله نين نجيس كأفريقيا وقولنا هاي إيش الشيء حل أي نقولنا هاي ما كره هرمود كأي نقولنا هينا waxay ka timid waxa weey waa culimadii iyo dulqaadkoodii iyo nadaamintoodii iyo isku wadidii bulshada aan looma jawaabi kari waayeen intaas oo sanadood bay waxay doonaan sameeyeen de maalin kaliya ma dhicin intay ash'ariyay soo timid inay tiri war nimanka waxay wadaan naga joojiyaan laakiin maanta markii la arkay in ay nimankii de wuxoodi dadka ay fahansiin kari waayeen badeecada ay wataan ay badaacada muzjaatuna ay tahay oo macnaba aan lahayn oo meel laba dirhan iyo dinar midna aan goynaynin ay tahay la ogaaday dadkiina ay yiraahdeen waxoodi uuf ma dooneyna ay yiraahdeen in ay maanta saa u hadlaan de waxa weeye waa waxay ka keentay cuqdad iyo xiqdi ay xambaarsan yihiin oo meel la waayeen ay ku matagaan marka inta ka soo gudbo taas waa kelmadeed la yaabka oo waxaan leeyahay miir bal bay asqoobeen ميربل أي إسقابين دان تبان قالنا حقيقة أوقاتن بنتينا وحليلي وبن خنتنا وحريسا وأنا مذهب كمان تأي كبقيان إيه صدّن إيه شن سنة إلى أفرتن سنة إلى دجالمين ما أنت مذهب كله يقاني ورا يا كأنه إسقاء جديد أو إما جو أنت بكلا جسوا قاضي أو واحد إسك بدلي أنا يشرين كتابك أي دبر كوه قرن بأن أود دليله كتبتها فرها بدن أود بالدجيان وكتبتي أشعرية ذا أشعرية مركم ميل تجي ميسو أشعرية ذلك يدي بيشوكتها بيجي كشرتها دعانك كشرتها ميل وما كلا صعنا أشعرية ذلك كلارد بس كتير دهنا عدة ورقة ذا على عضو ذاتي يدو أهداف كلا اللي بقى ما شاء كبر حدونتها هل كبر عن كسر دم هذا وحن دوني إن أير قالوا إن مذهبك أبو الحسن الأشعري الشيخ خالد آد بوغا هدلي إلهي خير سيو هورتا أبو الحسن الأشعري لبما درس دود أيو كلمي وحونا كان فكر نوعية أو مبادي آدو أضدك أو مبادي مقبولة كلسا لدى البشر مذهب كان لبقى لا أدون كمركا تشوكتي مركو صباح سيدكو أبو الحسن الأشعري قال وحي هي القول دي محدثين تا إن الثانيين تا ها النص كون كتاجنا والنص كي ودا وحول بقى كتشران أو أبا هن لفت كيس قواعد دوك له فو أو وحي هي القول محدثين ليرا قال أنا وحي هي عقلانيين بحتيا أو معتزلة هي أبو الحسن الأشعري وحم جعابي علن كيس تاجي لبدي مدرسة دوت بو أض قاضي labadii madrasadood wixii fawaariq ahaa in la aqbali kareen mid walba uu ka tuuray wixii ay isugu iimaaneen uu jamciyay waxana uu asaasay nadariyatul ma'rifa waxa la yiraahdo nadariyatul ma'rifa waa maxay waa aqoonta bini'aadmigu halka ay ka timaado waa saddex shay uun mid waxa weeye kow al-aql bini'aadmigu aqalka isku wada faqsan yihiin oo waa masterul ma'rifa aqoonta halka ay ka timaado weeye مدنا وحوية الحس أو حسك شن تحواستها علومتها كسرناتها وي مدنا وحوية الخبر الصادق المتواتر أنت بين آدم كجمع سيهن أو ويسكف همان أو مالها ضاد ضاد علميات يا قانات أكب اللومان إذا مذهب كالك سكسو تنديري وكسو أنكي أو وهان تكسو تلي سيدنا أبو الحسن الأشعري مركا مذهب كاس وحجرا إمجا ده كن إيو لبا بقول أو قرن وحكة بدن بوشرة أنت أوشري لما اللودين سبب تلو اللودين لا يهي وحوي بينها أساس جاه فلسفة جاه وكل سنة يهي مذهب كني وبناء أدق أو متين أو بشر كودنا يفهم كريان إذا دمان دو عادي دين تنشر سي جبي أهان سوتنا ين كوي وح قري أمد أوجت جاي تراثك جبي وح أي قاتين أو أي سياقيين أو أي ترتيبيين أو أي دفاعين أو أي نظاميين أو أي كر على كيس أو قادن مذهب كاس علومته أو دنا إسقاعي كسليين سادرت وحنا مثلا هاي أبو الحسن الأشعري وحوي
ومنظر كي أوينا أمد إسلام كأي دينت إسلام كينا باقي أهاتو إلى هاي وصو ساري سادرت سومالي لانا إمي قد وحير باتشك شيغي ساري سومالي لان وحوي وأشعريو مذهب كنا وأشعري تصال أهان علماء ذي دل كينا نكن أبيه نكن لشيغي أبيه الشيخ علي جوهر الشيخ عبد الله علي جوهر الشيخ محمود صوفي شلا جيريو ذي الله يرحمه ورحمة الأبرار علماء ذي كلاتة وويني ذا دلكن دين تأي قرية دينات بيسوسو دي بيسي إلى الأبد وحي أهاين أشعريو دي قاسانة إنو قتشرة وحي ملاها دي صدن سنة دي اللواتن سنة نمك اللو جواب واي أو ولي بنا آنو إسلاحين دلكو نبت قرية دي سهار لما استرانتين إذا كيف إذا سنة نمك كان دا إيوغو أجندياشا كلاوتا أو أيو قاتين إن أرنتو تهاي إن أنو أرقنين أي سحيهين وار أرنتو ساسميه نفتي نبين بعض الشيء تاني دل كان وحوي دت كيسيبه وشوجا دل يرتع سوق عيسى وما دمان تما دخل سوق عضي وود أشعريو كوا أض كهاي ستان هوستنا وأشعريو أو ولا قد دقدونا وين الجرن دونا يجان اسكت جرن دونا ويا كتاب كأضو دقيسان بأشعري كاسا وحبريا ها سأدرد ولا ليال وحن أنا قام بسنة هاي إن إنه أنه مقرن سايي الله بحنين هالكاس وح كشرعي أين تشرين شيخنا وحوي توشك أيو عرري وحن لنا الشيخ دب السجون نقا أباها أم فهنا داد عدنا فهنا تادو بهن تاي واو أسبوع كيسو في عيسى حبيبي ما تكيش سما ما شاء الله صح ما عزكش بس واحد كوش بتحيل مفرم طبعاً دولار بات كوش بنكرتها شنبات كوش بنكرتها شنية تومبات كوش بنكرتها لبات تومبات كوش بنكرتها